مايانا بشي واخلا دير دري موي نانا راي باران داي নারাই
شتر ما کین دارے رڈ پا کے خواندی ندی جڑ پا اے با خور بندے پیغلے مینداری ندی جڑ پا اے با خور بندے پیغلے مینداری ندی زر کے پڑ کوڑی کلی پورے وورے کڑانگے شوینا زر کے پڑ کوڑی کلی پورے وورے کڑانگے شوی سنیے میں لمسائی لمسائی मोबाइल सेंटर टांगडा डेरा इस्माइल खान प्रोप्राइटर हबीब मसूद एंड वहीद नादा मोबाइल नंबर 03409044287